أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحانك اللهم وبحمدك وتبارك اسمك وتعالى جدك ولا إله غيرك. اے اللہ تیری ذات پاک ہے، خوبیوں والی، اور تیرا نام بابرکت والا ہے، اور تیری شان اونچی ہے، اور تیرے سوا کوئی معبود نہیں۔ سبحانك اللهم وبحمدك وتبارك اسمك وتعالى جدك ولا إله